Bonjour à tous. قناة ألفا تي بي فرونسي ترحب بكم من جديد، طبعا في حلة جديدة. مرحبا بالجميع. طبعا في إطار تتمة أو في إطار مساعدة تلاميذ تالتة إعدادي على فهم مضامين النصوص وكذا الأسئلة المرافقة لهذه النصوص، طبعا ديال اللغة الفرنسية. اليوم غادي نشوفوا توجور لو ليفر باركور. دونك غادي نشوفوا لي كيستيون ديال لا باج 8. طبعا الفيديو السابق قرينا فيه النص، يعني النص ديال بياس كوميك لو تايور فو. دونك اليوم غادي نشوفوا لي كيستيون وغادي نشوفوا كذلك لي ريبونس ديالهم. نبداو على بركة الله. لي كيستيون، طبعا لي كيستيون، دونك كيستيون ديال لا كومبريهنسيون. دونك عندنا لا كومبريهنسيون اي لونغ كومونيكاسيون. لا كومبريهنسيون، كوشي لا بون ريبونس، لا بون بروبوزيسيون عفوا. كوشي لا بون بروبوزيسيون يعني اختار العبارة الصحيحة. سو دوكيمون اي واش ارتيكل جورنال، ارتيكل دو جورنال، ان بويم ولا ان اكستري دو تياتر. معناه واش يعني عمود في جريدة او لا قصيدة او لا مقطع مسرحي. لا سين سو باس، هذا المشهد وقع واش شي ان ميدسان يعني عند طبيب، على ميزون في البيت، ولا شي ان تايور عند خياط. Il s'agit d'une scène، يعني هذا المشهد هذا ديال لو تايور فو واش هو مشهد كوميك ولا تراجيك. كوميك معنيتها هزلي مضحك، تراجيك معنيتها حزين. Question 2, toujours la compréhension يعني الفهم. Complétez le tableau suivant à partir du texte، يعني نكملوا هذا الطابلو هذا انطلاقا من التكست. غادي خصنا نجبدوا لا سورس دو تكست يعني مصدر النص، لو نون دو لوتور اسم الكاتب، ليديسيون يعني دار النشر او دار الطبع، لي بيرسوناج يعني شخصيات او شخوص في هذا النص هذا. ثالثا relever dans le texte une phrase qui montre que le tailleur est faux، يعني استخرج من النص جملة تبين بأن هذا لو تايور هذا أحمق. ب langue et communication يعني اللغة والتواصل. سؤال واحد، relever dans le texte une phrase où le tailleur propose quelque chose au client، يعني استخرج جملة حيث هاد لو تايور هذا يقترح شيئا ما على هاد لو كليون اللي هو الزبون. دونك هادو لي كيستيون ديال لا باج 8، دونك لا بارتي 1. دابا غادي نشوفو لي ريبونس ديالهم. دونك pour la question 1, ce document est، donc la bonne réponse ou la bonne proposition c'est un extrait de théâtre يعني مقطع مسرحي. La scène se passe bien sûr chez un tailleur عند خياط. Il s'agit d'une scène comique يعني هزلية أو مضحكة. بالنسبة لو tableau، donc عندنا la source du texte c'est petite comédie pour enfants. Le nom de l'auteur Christian Lamblin. L'édition Reds. Les personnages c'est le tailleur et le client. Donc هاد les informations كيكونوا تحت النص يعني في الأخير ديالو. سؤال ثالث، relever dans le texte une phrase qui montre que le tailleur est faux. طبعا هنا mesure n'importe quoi يعني كيعبر أي حاجة، mesure n'importe comment بأي طريقة، يعني يرجعوا للفيديو اللي قبل من هذا وباش تفهموا مزيان هاد المعلومات هذه أو هاد الجملة هذه. Alors je vais mettre une poche là sur la poitrine. مثلا جملة أخرى اللي كيبين فيها كيقول له بأن غادي نوضع لك جيب يعني جيب فين؟ هنا في على الصدر. طبعا هاد وكاين جمل أخرى طبعا اللي كتبين بأن هذاك لو تايور اي فو يعني أحمق. ب يعني langue et communication. Relever dans le texte. طبعا لا فراز او لو تايور بروبوز كيلكو شوز او كليون. طبعا كيقترح له شي حاجه. كاين عده جمل ناخذ مثلا مثالين. سي تو فو جو بو تو لا فير اون بو ديليفون، اذا اردت يمكن لي نصنعها لك من جلد الفيل. او كاينه جمله اخرى مثلا فوليفو دي بوش، اتريدو دي بوش. طبعا هاد الكلمات هادو او هاد الجمل كيتستعملوا فاش في لا بروبوزيسيون. دونك بروبوزي كيلكو شوز. دونك هنا لو تايور il بروبوز شي حاجه لو كليون على حساب. هنا il بروبوز طبعا لو تايور الى بروبوزي او كليون انه يصنع له هذيك لا فيست من الجلد ديال ليليفون. هنا هذاك لو تايور الى بروبوزي او كليون انه يصنع له كذلك دي بوش يعني جيوبه في هذيك لا فيست.
D'abord غادي نشوفوا les questions ديال la page 8 toujours mais la partie 2. Donc la question B طبعا هنا toujours في longue communication. B, une phrase où le client refuse quelque chose يعني كيرفض شي حاجة. C, une phrase où le client accepte quelque chose يعني كيقبل شي حاجة. طبعا refuser ضد ديالها c'est accepter. سؤال 2. A. Relever les pronoms personnels que le tailleur utilise pour s'adresser au client. Donc le tailleur a utilisé des pronoms personnels باش يتوجه أو يتكلم مع داك le client. شنو هما دوك les pronoms? B. Préciser le pronom personnel le plus adapté à la situation. Donc في هاد la situation entre يعني هذاك le tailleur et هذاك le client. Donc هذه c'est une situation. Alors شنو هو البرونو personnel اللي adapté اللي خصو يتستعمل في هاد الوضعية؟ C'est justifier votre réponse علل جوابك. لأن à chaque situation كنستعملوا فيها des pronoms personnels adaptés. Donc هنا خصنا نعلو الجواب. 3. Repérer dans le texte une formule de politesse que le tailleur utilise pour s'adresser au client. يعني هذاك le tailleur استعمل واحد العبارة الترحيب مع هذاك le client. حنا غادي نستخرجوها. رابعا indiquer le niveau de langue ou registre utilisé dans chacune des phrases suivantes. طبعا استخرج أو عفوا indiquer يعني يشير أو اكتب عن alors le niveau de langue يعني مستوى اللغة ولا كيتسمى الregistre de langue. طبعا كاينين ثلاثة. طبعا utiliser dans chacune des phrases suivantes. طبعا عندنا هاد les phrases هادو. Phrase A, bien sûr, une veste ça a toujours des poches. B, bonjour monsieur, je voudrais une veste. Ou D, ici, je vais mettre une manche verte. Donc هادو des phrases. حنا غادي نقولوا كل phrase شنو le niveau ديالها. واش le niveau familier ولا le niveau courant ولا standard ولا le niveau يعني الثالث اللي هو se tenait ولا avancé. On va passer bien sûr maintenant les réponses. Donc les réponses ديال هاد les questions. Alors la phrase où le client refuse quelque chose, قال له eh non merci. Alors là شكرا les éléphants je préfère les voir en liberté. يعني الفيلة أنا أريد أن أو أفضل أن أراهم في حرية. Une phrase où le client accepte quelque chose. Oui. طبعا هنا non كتعني refuser. Oui كتعني accepter. Oui bon, elle sera grise partout. طبعا les pronoms personnels يعني الضمائر الشخصية اللي استعمل له tailleur مع هاد le client استعمل vous واستعمل tu. طبعا le pronom personnel adapté à la situation c'est vous. Pourquoi? Parce que nous sommes dans une situation يعني professionnelle. عندنا un client وعندنا un tailleur. Donc ça c'est un métier. Donc هنا le tailleur خاصو يعني يتكلم ويكومونيكي مع هذاك لو كليون بفو يعني الاحترام ما الى ذلك. نشوفوا لا جوستيفيكاسيون. دونك دو تيل سيتوياسيون يعني مثل هاد لي سيتوياسيون vous désigne le respect et la politesse. يعني vous كتعني le respect et la politesse. يعني في اللغة الفرنسية طبعا tu طبعا vous فيها داك لو vouvoiement و tu فيها داك لو tutoiement. دونك tu يعني كنقولوها الانسان اللي dans un sens يعني familier انسان قريب لينا انسان صديق انسان اخ ما الى ذلك. وفو كنقولوها في الاحترام. سؤال 3. طبعا هنا الفورمول دو بوليتيس اللي استعمل له تايور مع هذاك لو كليون قال له مسيو. طبعا مسيو يا سيدي. رابعا سؤال 4. طبعا عندنا هنايا جمل غادي نقولوا في كل جمله شنو لو نيفو de la langue مستعمل. طبعا هنا الجمله الاولى bien sûr une veste ça a toujours des poches. هنا le niveau là le registre c'est le registre familier معناتها au lieu باش يستعمل لنا مثلا هنا cela استعمل لنا ça. لان في طبعا كنقولوا ça كنعنيو الدارجه كنعنيو l'oral كنعنيو الفاميليي. donc c'est le niveau le plus bas le niveau familier. Pour la phrase B, bonjour monsieur, je voudrais une veste. طبعا مرحبا سيدي أنا أريد أن تصنع لي أو تخيط لي une veste سترة. طبعا هنا le niveau là le registre c'est se tenait يعني هنا l'utilisation ديال conditionnel présent. طبعا je voudrais صرفها لنا في le conditionnel présent.
Et pour la phrase C, ici, je vais mettre une manche verte. Donc, il a respecté l'amor ديال اللغة, donc c'est le niveau courant. Le niveau standard, ou là le registre standard, ou là le registre courant. طبعا في الأخير les niveaux de langue كاينين ثلاثة. طبعا كاين le registre familier, le registre courant et le registre soutenu. Alors, كنتمنى هاد لا فيديو هذا يساعد التلاميذ ديال الثالثة إعدادي على الفهم مضامين أولا ديال الأسئلة، وكذلك الاستعانة بهذه الأجوبة إذا لزم الأمر ذلك. طبعا بعد وجود الأجوبة لا يعني أنني فهمت أو لا يعني أنني استوعبت، مي خصني ضروري نقرا لو تكست مزيان، نفهمو ونفهم كذلك الأسئلة، ونحاول نجاوب على حسب المستوى ديالي وعلى حسب الفهم ديالي داكشي اللي فهمت انايا. قناة الفا تي بي فرونسي تشكركم على المشاهدة ديالكم ديال هذا الفيديو هذا وجميع الفيديوهات ديالها. ميرسي يا تري بيانتو في فيديو قادم ان شاء الله.